هذا ما هواريات نحدش كنا نايز زمن زنبلهم إفسون 4:11-13 تصعيفهم زلوا إفسون محبر إفسون ناي أيهود محبر ويناي يروساليم محبر أيكونتهم أولوس تلوخو نبا أيهود أيكونن أنا ناي أحزاب هواري عيلو تلاقي أولوس زصحفو نمن نهزابي زوم هزاب دمان حنينا كبرنا أملاهم يسوع كريستوس قويتاي أولوس هواريات النبيات قاسوت ممهران وانجيلاوين إلو خصحف كله ممهران وانجيلاوين قاسوت وسيدك النبيات هواريات أيدلونيهم كتب لا يدخلني خا وين خلهم موسادي وين خلهم مقدافي مغنياتك خب حدا أصحف نقول يوم تقبلك نقول يوم كتترفهم it's impossible يسوع كريستوس قويتا عكيده يقول ملكت كان يونرينا نيرنا يوني شمو شما بون شما بحقنا جيرنا نيرو شما بحقو هاي قبولني تيليون تايبلني نعيون يتقبلني نيخا وين عين نخلون تناي زر يتقبلني ويكا خلون تناي قدفني يزبل كم زي أنقلك أو تيخا ويف انت لنا بزح جزء قرب نتسكف نايكالوت فلتت أبوتو I respect نايكالوت رب مردا قنت لنا كم زي كم زي ناي جبزنا سكفتا لنا نحنا ناي جبزنا سكفتا حنسا بسجلنا نجر ندحر عبي تبلا مسيلنا بأمرناس أنت قديفنا يوس نعملخ نخبرو زلنا يز مثلنا نعملخ نحقسو زلنا نمثلنا بأمرنا كوي عبد مثلنا نعنا نبر أملخ هواري نبي دي توعكا قاسو دي خطوعكا وانجلاو دي خطوعكا ممر دي خطوعكا أملخ بكريستوس يسوس ذهبك وهبتهم زياتهم تحدى عيبالالو تنيم أي ممر كاب حكيم من يبلس ممر حكيمك ممركا وتصير يعني حكيمي مش حممخا ممر بحكيم زحكم بتمارايو كلتيوم أبناتهم بوتهم they are very important أبوتهم كبراتهم أبوتهم أدليتهم كلتيوم كنتاي قبرني هيوت يمالالو تحدنا يتحدى سرع كلني تمالاليخا بيت كريستيان دما ጸጋታት ወህበታ ወይ ዘም ሚኒስተሪያል ጊፍትስ ንብሎም ወይ ሐሙሽ ኦፊስ ንብሎም ዝማላሉ እንበር ዝወዳደሩ አይኮንም أنا بمسكرنا ناتيك أنا جركم نيرة مالتي الجهواري أزبل بارتو خنكتسلينا بدهري دما ويتخردنا نبيات دبل مغناتنا كبرنا بغض ما يسلا زي ودانا يا ولد أنا بقول عقل له تنعين أبغى يتزمت أنا سب أنا هواري أيس أو عتيلني كلهم دارجة كلهم هواريات نيرة وافتك زي تتمنى نسيت نعيقن وانجلاوي خايلن خورة سلسة سومن قلا قدي فيه بوا أنا وانجلاوي هنا يقلقلني لا مالتي دهاركو جبوز مجمركو خعب مجمركو كن أنا ولد مخانة بمنم زيتك مخانو زخبر نجر مخانو أنا نعملخ ولوده وانجلاوي يكون كنا نعملخ هواري يكون كنا نقويتان نخالي هواري نخالي وانجلاوي نخالي قواسامبر نقويتا ولوده يسوس قويتاي بولدناتو زي حق والسب بولدناتو زي عقب بولدناتو زي عرف السب باقل قلوت يعرفني ألو سلازي مقوس مدلي ويكم نادا مدلي يكونن it's a profession it's سرحي عقل قلوتي عييو تلوخي نبي مبال كان السخاسي بين خادم تعمل سمع غير كاتوزان دحركم كتتصليل كاللقا نامرو صقم غير كالله منفساون صلال حيزك الله منات ولد املاح ها بمنفس املاح امرو يدبل كلنا دمص املاح سمينا زاس ወይ ለማ አንቲ አትሪርና خنا مهارو زلنا ነገር አሪ ንስዩ ኢየሱስ ጎይታይ የክብረና አምላክ ናምነት ብዛዕባ ቦንኬ ዕሊለኩም ነይሩ ቦንኬ ማለት ሬንሃርድ ቦንኬ ማለት ና አፍሪካ ቦንጌል ዝገማ ጠለሰ ማለት ካብ 50 እስከ 100 ሚሊዮን ነፍሳት ና ጎይታ ዘምፀ ያ አፍሪካ ሂዝ ኢቫንጀሊስት ቦንኬ ዝባል አያና ኣብ ዓለም ሐዋርያ ነብይ ዝብል ከም አይነት አቺቭመንት ዘምፀ ሰባለዲ الو الذي نامنت بيلغرام باستر دينيرو ولا حدا بيلغرام يزبال ناي بيلغرام منستر يزبال باستر يله حواريا يله نبي يله نعلم ملو بونجل زغمات على سبي بريزيدنتات ناي ملو عالم افتي زخفه ايفن مسلم كونتريز صويعم نبيلغرام كسمعوا هم دي عالم وانجل سبقه سبي من شمكا أقلقلوتك أتأقلقلوت أيكونن يلنا تايتل أيكونن زنك أساقسكا أتي منفسا وعقمي وزقدس لنا تماهرنا نيرنا خبرنا أملاغم يسوس كريستوس قويتاي أب كريستنا أب هيوت منفسا وعقمخا ناتكا بسحنا خايو
زجد سمبر بين عينت أجلجلوت تصوعي خلها يكونه أجلجلوت كختلا لخلها تصوعيت كختلا لخلها أبينا يبوتا إكسل كتجبر كم زلكا كتعب خم زلكا نعخي يحجزكا نمحبر أملاخ يحجزا نبوز حسابات دما أبتت تصوع خلوا ندحر كوينو كم تتصوع خلوا كتوت خلها مر أجمعي تخون نابنت حدا نبي أب شحن شعات بيتن 4 قلم لن تاجات يمنيرون إيش مسكرنت كا مزهر زلوا إيش تي يسوس قويتا إيش تي كافلكم ناي نبيات زمن نيرو زمن ناي نبيات بس خد كاي بروفيسي أبشحن شعات بيتن 4 شعات كبابيو أو حدا مصحف زنبب كوي دحر قل سبات تسيوم بتشين حفك بالجمبير تزمن كل سبكات ناي نبيات أقل كنعوقو جمبيرو مغنياتو تغيد ذا سيم عين بروفيسي يقول لك زيت متسك شو خوف في السبقين كرج جميرو كمهار جمير أبو أمريكا كمهار بجمرة ننتنا نبيات أقل كل سبق ديفو نعم مهار عنك غير جميرو فلتت كده الجميرو تسمالت بدحريو حدث متى يقول لنا بايزوي براهام ويليام براهام زبال مان كافتم قاد جنرالز أفتح مصحف لكم أبا أم بيبيع ويليام براهام زبال نبي تمرتي يقولون مغنياتو هي زي بروفيت ردني لو كلون يروده وخلون يروه هنا مهارنا لو معند أبتجي زيتي زتوسو مهاران جن فليز ولا دايمنشن نايتيشن إذا مسمات كل ما مرك خون جميرو كل ما مرك خون دخل الجميرو سبكا يناقا عندي كله immediately زسبزي كاب نبي النت أوفيس واتيو نام نايتيشن كالو زمهارو كمهر مجمرة صحتت كمهر جميرو immediately قويتا ملختم تقول حدا نعم لاصق زي تنسح كان بقويتا قد كيدي خيلو قدف فيلو مناتو تزمرو تمرتي متحزي مغربي زي بقول له هنا ماله مناتو هندبتي نتنايتي شيء من السرزات وزله يقول له نابلبو immediately مسمع عبيد حرق التعمت نبغى يتغير واحد ملختي أفتح مصحف لكم تاجر جنرالس ويليام براون he's amazing prophet in fact نزا كمالا هاريس يتبال ناي president جنا ملأ بي ليلا زجبرت president خطوة داريا كدان زجبرت purpose زجبرت قليلو بي سبسيو is very sharp prophet أفتكي زيتي نتو موز نبر ما حزب أملاخ تقيمومي كافتنا تو أوفيس واتين أبكالو أوفيس كخير مجمرجن نروسون نخالوتن كأنه جميرو so أوفيس نات كامل لايت أوعيت نات كامل لايت أنت لك أوعيت من لايك بيزنس مان كنا سغا أبصر نحراتي خا حزب خدت فيها أوعيت كام فلات نعاخا نتولو دوخان مر كم زحجزو بغدا ما يرينا ديرنا مالتي خبرنا أملاخ يسوع كريستوس قويتاي آمين يسوع قويتاي so أوعيت كختل على لك قويت أنا متى أوعيكا دكتور كتكون كوت أوعيتي ألو ممر نا كادام كتكون كوت أوعيتي أنا منسي أبشرش تروح وديها ممر تروح بمنسي أبشرش تروح وديها thousands نصوحات لبي هيوتهم بتصفق كتعبيهم تغلوا له opportunity ممر كتكون لك ألو هكذا كونكو أبشرش تروح بمده هم عينت ترديهم كل عينت لوك كل سب أبتت أو على بوتا عند حرقاتيو التخبري نايبويتا تام حبر أملاخ مور glorious نهونا تخيد مور كبرت نهونا تخيد مغنياتو potential نايسب عغم نايسب أوعيت نايسب كله ززقبو كله ببتت أو علو كبرت كتك جمر كله عبوتو خاتو جمر كله مهزب أملاخ محبر أملاخ مور تبرتع مور دماء تتكم كبرنا أملاخ يوم يسوع كريستوس قويتاي آمين آمين دو سامع so بقدماي نهاوريات تمايرنا نيرنا لما أنت دما بارتو نهاوريات كنا مارينا بدحري دما بروفيتس دبل تمرتنا مارينا نحدثب هواريا زبلو كرايتيريا انتايو حتى الملسن منابات جيزي انت رخيبنا موداتا زلوكم حتى خنعل لنا مالتي خبرنا أملاك نحدثب هواريا زبلو انتايو قداماي تم تصعفوا زلهم نحدثب هواريا زبلو قداماي تلوخو ناي حدا هواريا سباخي ويكا ممر نايك على أملاك كونا له قداماي نحدثب هواريا زبلو أوعيتنا هواريا اللو تبلو على أملاك سباخي ويكا ممر كونا له كلاي تيموثيوس نجينا قلنا كلاي تيموثيوس تقصبت أساندريوتي نمهارو زلنا مالتي قلقلت أساندرينا مزلنا جزي كلاي تيموثيوس معرف حدا عسرت حدا نزي أنا أواجن هواريان ممهر أحزاب كخون تشمكو سو حدا خافتي هواري أوي تسأجا
قال أملاخ زمهر بقبو نقال أملاخ زمانكل بقبو نقال أن كريستوس زجهد بقبو أن كريستوس زقلتو بقبو قال أملاخ زردو كخونا له كبرنا أملاخ وقدم ما يتماهرنا نيرنا بزعبة أوراكلز أوف ذا وورد زبل سنبت صحيح مال سنبت يكون قدمي مش زياب يهر كوميونيكيت كن قبرو له ذهبنا نعنا ملختي كوميونيكيت كن قبرو له ذهبنا من يتيلنا قالي سو حدا سب هواري أنا هواري وما ملختي خانتاي ملختي بالليل لوغة تبلا الله ملختي كني بالكان الو أنا هواري أما أنا أبوستل أبوستل هاو صفو what's your message ملختي خانتاي وانجيل أنا كلنا زقات منا challenge يزاربكنا أنا بقول عيك الله نعيمون قويتا نويح زمن للعسر عمد challenge زقبرنا نعين تقول له قويتا بزعبة ملختي قويتا اللي يغني انتهي ملختها حنسمو حتيتو يغمس إلك تغيدا دايت بحال بتقرنيا لو خالبو you don't have message لو غيخا كن ملختي بالكان تمرت اندحر زي بالكا حواريا خونكا نمحبر أملاخ كتهانسا زي تغل اندحر كونكا حواريا أوعيت عليكا يتقن حواريا وتلوغو حيسكا أي وصعخان look مجمريا انتاي كخونا لويلنا ولود كلاي ود مزمور سالساي دياقونكو ماتوريتي منفساو بصحناي هذا سبب تشرش خم دياقون كغلغل كل رينا نيرنا على ستيفانوس بعل فيليبوس رينا يمنامش دياقون يلوم تصويعم حواريات ابت غيزيتي كما تقوم عينه كتما زغمطل بوتنشال عقم نيروم سو بزعبا تايتل زي كونه بزعبا منفساو ماتوريتي ناتكا وسان مخانو تمزدلي تمايرنا نيرنا كبرنا املاخ سو حدا سب حواري انبلو قداماي تلغو نكريستوس مغلاص ورنا املاخ بفلطت محبر املاخ انتي مخاني مهناتي مخنياتو زم وهبت زياتهم زتوهبنا اربعه مقدلهم لنا قداماي ناب حبرت امنت كنمص كلاي ناب فلطت ودا املاخ تاع مالتي فلطت ناي كريستوس سالساي ناب غول سباي ربعي ناب ملعت بصحنا كريستوس كسع نبصح نقليهم حواريات نقليهم نبيات نقليهم ممهران نقليهم قاسوت نقليهم وانجيلاويات كون هبه زوم سبا زياتهم اب كريستوس كسع ملعت كريستوس كتبصح منفساو ماتشوري تخهلوكا زدقفوها زبرتعوها سباتيو كبرنا املاخهم ويلكم يسوع كريستوس قويتاي امين كل جزء فوكاس نقبرلو زلنا منفساو ماتشوريتي منفساو بصحنا دغنا زعبه شجر نريكم ديره بعد مصحف زنببكوا حواريا زلا على سلطان ابيت املاح زلو زمسلو سب بزحي ازي جيجاي كابوخا تعبدا ابوخا وارديا توينوس نسخا دكتور تونكا you will never be like your father الو ابوخا وارديا خوينو نسخا دكتور كتكون يصعرلكا مش دي كنا كاوز بلص تكون يصعرلكا دكتور سلازوخنكا نبوخا سخا وارديا اندخا انا خبا بلستولو ديا you will never be like your father كما بوخا تكون تخليها you will never سو كل غيزي اب تشيرش كنمصخلنا محبر كنمصخلنا اوردر አለው ስርዓት አለው ክብርና አምላክ አብ ሓደ ቤተ ክርስቲያን ዘጋጠመ ነገርኩም ነራ ጊዜ ክንወስድና ለማዓንተ ተዳለው ይሎኩም ማይቀርብና ለና ማይመው ተወሳኹ ማይመጽኩም አለው እንጂ አንዳ ጀብጀብና ወላ ክንገስገስና ለማዓንተ ክብርና አምላክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አነ ሐዋርያ ይልን ሓደ ፓስተር ክልተሚት ነፍሳ ዘለዎ አብ አሜሪካ ዘጋጠመ ሐቀኛ ታሪኽ ከይዱ አነ ሐዋርያ ካብ ስልጣን በኃይሊ አነ ዝበሎጽ ከልዕለ ኻይሎ ነት ፓስተር ካብ በጣም ሰንቢዱ ስለዚህ ይፈልጦ تجريه حراي سخاخ حواري يلو تا اكسس يبو نايتا تشرش تمرتي اي تحز اي بلا عيسته بحدا معلت 50 نفسات افت تشرش سوغيغوم كالاي معلت سالسي معلتي ابسلسه سومون طرنفا بيلم سخا حساو حواري خايلم سوغيغوم مالت مخنياتو نزي ولد كايو ختمغبو اي تخلني خا فلطه زي بلكا حزب املاك تبالاشو يخا يسوع كريستوس غويتاي زاسواي كل غيزي خنطنقق زلنا سو نحدا حواري زبلو بمنتاي حواري زبلو قدامنت قال املاك بغبو كمهر كسبخ زخل كخون اللو مغنياتو لوخي دورنا املاك اقديكم لوخ
ملخت حيزو زمت يسوس كريستوس قويتاي كالاي زوات ويدما زتقلت منفساوي وهباتات زلوه زوات ويكا زتقلت منفساوي وهباتات زلوه كبرنا أملاكهم زها رومي 10 تغلتسكن كيدنا رومي 10 تحمشته رومي 10 تحمشته كن كيدنا خم ببيانه رومي 10 تحمشته أمبارسي بحيل منفس قدوس بحيل تأمرتن تأمراتن نمئزاز أحزاب كريستوس بقالن بقبرن زي قبروس كزارة بلوكو عيدفرني مو بني أملاخ بيسوس كريستوس زمك حلالني كم زخاب يرساليم كبابيان جميرة كسا إليريكون نتوانجل كريستوس بمولو سبخ كويلو أولوس مبار حواريا خوين خيد كله لك أخم بعال بيتروس بتأمرتن تأمراتن قويتان لؤخات ناتو مخانو زمسكر اللهم أبا قال قلوت نايب أولوس كا قويتان تاجر اللي بتأمرتن تأمراتن جيرو مسكر لي كبرنا أملاخن كلا يتخنو سخنا تقصي كلا يكرنتوس 10 تغلطة تم تصحفوا زلهم وتم داي تصحفوا زلهم كهت قطعيهم دا أجندة توهيبكم إيه كواها جميرة في دل وسيد كده فلتكون كلا يكرنتوس 10 تغلطة كلا يكرنتوس 10 تغلطة كاب 10 حدا كلا يكرنتوس 10 تغلطة 10 حدا من أمن وكوا كنسي كابتم أزيم بلوصات حواريات أي حماقكم ما نسخاتكم جنا كتنودني متجباكم نيرو أنا عشيء جنا خن نسخاتكم بيهم قد زبالكمني تأمرتات حواريات تقولهم تأمرتات حواريات بتأمرتن تأمراتن بجبر حيلتاتن أباخاتكم بكل تعجستي تجبره حدث بلوغ مخانو حواريا مخانو نمنتاي حواريا يزخون حواريا بايزو إنما حبر أملاك دي حواريا يزخون ولا وانجيل نبزي تبص حواريا يزخون جاء زعبيت حتى ها هذا سبب بعد أمريكا سين من تيقول سب باستر زخوني لا حتيتيو وا حواريات هيل كذا أفتح عدو خفايت بل كيد وانجيل سبخ مشنري خاص خايم زبلو غايلني وازي أبغى سبخ فيه زازواي تعدي باستر كده كون در نايشر شمر حانت ما ركون كا يهافتا ناي باسترال ordination certificate كله كله حواريات هيل كذا تيتقبر الله خبز عدو خفين كام دولا يا ري مشنري قاوت يوم دولا كيلو صحاب أمريكا وانجيل سبخ خمس دولا ألو حواريا باولوس وانجيل أبزي تسبكو زبلة كسبخ كبرته يجري يوم النيرو أبشرش يكون نزك أساس حدش نجار يمزو خفتو مالوتي حواريا وانجيل أبزي تسبكو بوتا آتيوم سيروم وانجيل لكريستوس زبزي تسبكو لبوتا وانجيل تسبكو نيرم توم ناي بايبليكالي توم أبزين من عنا أبنة تاوين ممهرنا حواريات مالوتي كبرنا أملاك كل جزء وانجيل وحواريا وانك خد كي يتكلغا حيلي اللي كاي منياتو سب بقال ترى يكونن إتى وانجيلنا بحيل منفس كدوسن بمزح مرد أمبر بقال ترى عيمتكم منيلو ذاس واي حواريا فليز بلد أجا زدليو مالت فليز بلد أجا يهليو مخنياتو نب وانجيل زي تسبب خلو بوتا أنتار كريستوس زغون بوتا أملاخ زي أمن بوتا أملاخ زي فلت بوتا خت الله كلها نعوز هون ملكوتا وزغونه أجا ويدما حيل يدلي كايو يورنا أملاخن دعار مسحواريات زخدو أجا خفتم شعته وهبتات مسحواريات زخدو أجاتات دعار كنرينا كبرنا أملاخن if you are an apostle حواريات زبلكا زوجة زتجلسة منفساوي أجا مسحا كخيد بقدي هلو يسوع كريستوس قويتاي كبرنا أملاخن سالساي برتوع زغونه قلاوي منفساوي تمكرو زلكات كون لك برتوع زغونه conviction كله كله سها حواريا مالت وانجيل أبزي تبصحو بوتا أب امنت أبزي بول بوتا إخا منزاز امنت تتكل منزاز امنت كنتكل حواريا خون كيزبل باولوس كبرنا أملاخون امنت أبزي بول بوتا إخا امنت سبخ أملاخ أبزي فلت بوتا إخا أملاخ بزعب أملاخ تمسكر زلخا كم حواريا خت الله كلها نسها نبعلها كونفيز كي قبرها تناتهم زي ممان نعها أتازي محكم يوم قالنا بالك خيط غيط نسها نبعلها بيرسونال زغونه قلاوي منفساوي تمكرو عميق زغونه منفساوي تمكرو كله كبقدي
ኢየሱስ ጎይታይ ዛስ ዋይ ጳውሎስ አነ አበ ሕዛብ ወንጌል ክሰብክ ኢሉ ንወዱ አባይ ክገልጾም ምስፈተው ኢሉ አሎ ክርስቶስ ስለተገለጸልዩ ነተገለጸሉ አና አይተራእይን እንዲው አመገድ ኸይድ ከለኹ ዛስ ዋይ ጳውሎስ አባዳባይ ዶብሎ አታ ንጉስ አግሪጳ ሪኻ አነ ወረቀት ሒዘ ኢየሩሳሌም ክኸይድ ከለኹ ንደማስቆ ኸይድ ከለኹ ከአስር ክኸይድ ከለኹ አመገዲ ካብ ሰማይ ብርቱዕ ብርሃን መጺው አበ ዕንተይ ከምዚ ገይርኒ ሽዑ መኒኻ መስበልኮ ብርቱዕ ዝኾነ መንፈሳዊ ተመክሮ ናይ ግል ነይሩ አሎ سو حواري نحن مسخاخرينا مش بزعبا قويتانا انا مسكر اقلقلت مش مسكر كتكون اندحر كونكا بزعبا تمسكرو زلخا من ينسو انت عينت املاخي انت عينت ابوي انت يوناتو علامه انت يوناتو حساب تلوخوخا بقبو بيرسونال زغونه قلاوي هيوت يليكاي بقلخ تفولطو يقبعكاي نبوخا كتلاخ اندحر كونكا الو حواريا هو حواريا قويتا تقليصلك كلام لك انديهم زبل بيرسونال ناتكا مانيفستيشن كل وكالو انا سي بزعبا تزلايخه مصي زلخوسي زيت اراطرني تبعت زلني نعاي كوينس نخالوت امنت كهنت زغل نخالوت مقدي هيوت كريو زغل برتوع زغونه منفساوي قلاوي كونفيكشن كلو نلو رتع خلو نلو نبعلى خازي ترتع خان من كترتع نبعلى خازي تنبركك نمن نبعلى خازي طعمكايو نمن طعمو قتبل داويت صبو جرد فوتو تقصلات እግዚአብሔር ሰናይ መኻኑ ጣዓሙን ራእዩን ይብል ጥዒሞይ ዝጣዓምካዮ ካተካፍል ዝራእካዮ ካተሪ ዝበጽሐካዮ ካተብጽሕ ሶ ብግዲ ገላዊ ዝኾነ ናይ ፐርሰናል ዝኾነ መንፈሳዊ ኮንቪክሽን ክልወካ ብግዲ ዛስ ዋይ ጳውሎስ ንበዓል ጴጥሮስ ክዛረብ ከሎ አነ አይ ሐዋርያ እንዴ ንክርስቶስ አይረኽዎ እንዴ ኢሉ ይዝካታዕ ነይሩ ማለት ምክንያቱ ኩሎም ኣብቲ ግዜ ዝነበሩ ሐዋርያት ምስ ክርስቶስ ዝነበሩ ካብ ዮሐንስ መጥምቅ ጀሚሮም ምስ ጎይታ ዝሰዓብዎ እዮም ነይሮም ኩሎም ጳውሎስ ካ ክርስቶስ ተገሊጽለይ ንዓይ ከም ትስኹም ዝረኣኹሞ ተገሊጽለዩ ጎይታ ብሳልሳይ መዓልቲ እንጌራ ቆሪሱ ከምዚ ገይሩ እዚ ካብ ጎይታ ይረኺበዮ ኣነ ብምግላጽ ጎይታ ይረኺበዮ ከም ቅድ ወንጌል ናተይ ከም ቅድ ሰብ ኣይኮነን ብምግላጽ ይረኺበዮ ይብል ነይሩ መለኮታዊ ዝኾነ ተመክሮ ነይሩ ወይ ናይ ግል ተመክሮ ነይሩ ወይ ሶ بقلغان قويتا زي تفلطو اندحر كونكا you will never be an apostle كتكون ايتغل ناس بزعبا من موخت الاخ ديت عم كانوا على هالصغار ديت فلطو على هالصغار الو حكي لكم من اللي غنى ختبل ديت عم كانوا على الى امه ختبل كم زيلو الى امه برادر من يمزم قدحت سبات نيرم غبراورات 19 دقيقه اسكي وادبالمش ها نتي منافس زنبرم تايم لما بتي باولوس سبكو زلو يسوس وصاي لما اتكيتو يسوس فولتون باولوس ጋይ ሰውቶን ኢሎ ቆጥቆጡ ኻም ኮንፊስ ገብሩ ኻም ከጨነቁ ኻም ሶ ቀድምሽምካ አቅምኻስ ክበል አው ንስራሕና ናጅ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላኽ ይሁን ቀድማ አነ ኸምዜ ምባልካ መንፈሳዊ አቅምኻ አቢ زعبا خاسي اتعقل قلوتك اتتصاوعيتك بعلو خزاربي you don't have to speak about yourself زعبا رسخاس كتزارب عيد لي كاني ماني خان السخا كتزاربت عيد لي كاني الو اتوشتها بعلو دريخوس بعلو سي نابتنات كان مقدس خصارقل كاي مقدخو صالكاي نسب وهبتاتو دقيتات يخفتولي بلنا انا እግዚአብሔር ካ አብረን አምላክ ነው نسب وهبتاتو እንታይ ገብረለው دقيتا تخفتلو اتعبا خازلو صقا نا تገልጸ خيد كلو بقديو دقه خفتلك اتاخص حاوناس كم زعينه صقا لك زريز وص صقا كسعت وص بقلخا ملكوتاو زغونه تمكرو يدليكاي يسوس غويتاي سو فوكس ابقلخا ناي سنبت سوايتون ساستروس ها سنبت چرشنا مصحاس انا حواريا يتبلنا يتخلنا نا تا چرش نابي كتلخك كم حواريا كتلخك يتخلنا مغنياتهم مقد خطفيها اتا تخصو دابيلو ديماس نزا عالم زيافتي ويلك باولوس سلازي ديماس بناي باولوس بناي بعال تيموثيوس صقا تشفينيو كم حواريا زلاخ نيرو مالتي نتسالونكي مسرايا تا ختما صبوتي ديماس نزا عالم فتي ويلك تا كيدو
ጠለመኒ ልካ ብዙሓት ጠለሙን ብል ጳውሎስ እንዳሆነም ጠሊበሞ ነቲ ዝነበረ መንፈሳዊ ፕሬሸር መከራ ክጸልዎ ይካሉ ንምንታይ መንፈሳዊ ዓቕሚ የለን ቀዳምነት ኣብ ህይወት ክንሓስቦ ዝግባአና መለኮታዊ መንፈሳዊ ዓቕምናትና ብግልና ምስ ጎይታ ዘለና ሕብረት ወሳኒ ተልእኾኻ ካብቲ ለኣኺኻ ኢኻ ትሰምዕ አሎ ስኻ ነቢ ዲኻ ስኻ ሃዋርያ ዲኻ ስኻ ወንጌላዊ ዲኻ ስኻ ፓስተር ዲኻ መጀመርያ እቲ ዝልእኸካ ዘሎ እዩ ተገሊጹ ንከምዝን ከምዝን እልእኸካ ኣለኹ ክብለካ ኣሎ አሎ ክብረና ኣምላኽ ይኹን ማሕበር ኣምላኽካ እንታይ ትገብር ነፃ ውዒድካ ክሰርሕ እንዲኻ ትዕዘበካ እኳ ተገልግል ኣለኻ ኤቭሪዴይ ላይፍ ናትካ ትነብር ኣለኻ ትሪእካ ኣላ ናበይ መገዲ ትኸይድ ኣለኻ ትሪእካ እኳ ትዕዘበካ እኳ ሽዑ ፃውዒትካ ስኻስ ከምዝን ኣብዚ ነናዕቤካ ንከምዝን ከምዝን ነንወስደካ ፅቡቕ ነይሩ ኢላኻ መገዲ እንዳኸፈተት ኣገልግሎትካ እንዳዓበየት ፅባሕ ንጎ ድማ ዓብኻ ናብ ካልእ ሃገር ናብ ህዝብታት ናብ ወንጌል ዘይበፅሕ ቦታ ድማ ትለኣኽ ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን ኣቀደ ይኮንኩም ንሓደ ናብነት ሰናይ ወድናሲ ፀባ እናሰተ ንልኾ ዲና ዓፅሚ ከምፅእ ስጋስ ክገዚእካ ምፃእ ትብሎ ክትቀትሎ ተደሊኻ ጥራይ ስለዚ ንሰብ ተልእኾ ናይ ሰብ ብመንፈሳዊ ዓቕሚ እምበር ብሽም ኣይኮነን ሄሎ ዛስ ዋይ ዞም ሃዋርያት ነቢያት ዝወሃቡና ናብ ሕብረት ወዲ ኣምላኽ ናብ ፍልጠት ወዲ ኣምላኽ ናብ ሕብረት እምነት ናብ ፍልጠት ወዲ ኣምላኽ ናብ እኹል ሰብኣይ ክገብሩና መንፈሳዊ ብፅሕና ዘለና ክወሃቡና ክህልወና ናብ ምልኣት ብፅሕና ክርስቶስ ክሳዕ ንበፅሕ እዚኣቶም መገዲ ዘርእዩና ሰባት እዮም እዚኣቶም ማቹር ሰባት እዮም ማለት ምኩራት ሰባት ፍቱናት ሰባት እዮም ማለት ዛስ ዋይ ጳውሎስ ክዛረብ ከሎ ቀዳማይ ተሰሎንቄ ከምቲ ንወንጌል እሙናት ክንከውን ብኣምላኽ ዝተመርመርና ኢሉ ፍቱኒ ኣምላኽ መርሚሩ ፈቲኑ ሰሪሑ ዝልኸካ ብራዘር ምስ ሰባት እንዳተጋፈጥካ ንርእስኻ ኣነኮ ከምዚ ተቐበሉኒ ብከምዚ እንዳበልካ ኣይኮነን ብራዘር እቲ ልቢ ሰብ ኣምላኽ ባዕሉ ክኸፍተልካ እዩ ንፀጋኻ ፀጋኻ ርዩ ሰብ ንዓስካ ኣገልግለና ንዓስካ ከም ዝግበረና ክብለካ እዩ ዶንት ፋይት ኣባውት ዮርሰልፍ ብኣምላኽ ኢኻ ትምርመር ኣምላኽ ስለ ዝለኸካ ዛስ ዋይ ንጢሞቴዎስ ክምዕዶ ከሎ ጳውሎስ ከም ፍቱን ዓያይ ንኣምላኽ ከተሪኦ ፃዕሪዶ ከም ፍቱን ተስትድ ዝተፈተነ ዝተመርመረ ብቑዕ ነታ ፃውዒት ነቲ ናትካ ኦፊስ ዝተዳለወ ሰብ ንሰብ ኣይኮነን ንኣምላኽ ከተሪኦ ፃዕር ንማሕበር ኣምላኽ ኣይኮነን ኣነ ዘሕዝነኒ ዘሰንብደኒ ኣሎ ኣብዚ ሶሻል ሚድያ ዝሪኦ ኤርትራውያን እዮም ዛዕቦም ክንዛረብ ብዛዕባ ህዝብና ምዝራብ ዕሸና ሃዋርያ ክስቶ ብል ድሕሪ ኢልካ ተረእኻ ፖለቲካ ጫፋጨፍ ትሪኦ ናይ መን ሃዋርያ ናይ ፖለቲካ እዩ ክፃረፍ ክራገም ትሪኦ ዋ ከመይ ዝሽም ዘኣገልግሎት ሓሲሩ ዛስ ዋይ መብዛሕትኡ ሰብ ኣብ ቸርች ምስ መፃኻ ኣፖስትል ክትብል እንድሕር ኮንካስ ፍሬኻያ ትሪእካ እታ ቸርች ብራዘር ዕዮኻያ ትሪእካ እንታይ ኣፍሪኻ እንታይ ሰሪሕካያ ትብለካ ኣሎ እርዳእና ደሎ ቸርች ተኺልካ ዲኻ ትምህርትኻ እንታይ ተልእኾኻ እንታይ መልእኽቲ ሒዝካልና መፅእ ውያራን ኣፖስትል ዋው ቴንክ ዩ ጎይታ ይባርኽካ ጎይታ ሃዋርያ ኣብ ማእኸልና ሂብና ብጣዕሚ ፅቡቕ መልእኽቲ እሞ ኣለካ አሎ ሽዑ እንታይ ትገብር ማለት يحزنني بتعب يزعل زبكي بتعب يزبكي ذا سواي متعاف قدوس أفتم 4 هواريات مبل 5 هواري خالله بايزوي نحاسوت هواريات دبال نجزاء رسخة تشيل أملاخ زمرمرة كاي كونكا محبر أملاخ زمسكرة الكاي كونكا جزاء رسخة نرسخة تشيل you became outlaw تخون حق ده يقولوا سرعة ده يقولوا سب شعو تلوخة تتوهالك ولا حن قال لي أمسك قصة كمان بايبل كمان عم بيبغى ما يفوتنا حن تقصة خنا قرقة يقولون نبرخت كهونا كازغل كفوسة كازغل كتسأنا نع كازغل نمحبر أملاخنا منفسه وبتسحنا خمس حزغل نبحب نفقر خمسة خازغلو نب إمنتك خعبي وزغلو كاب كل عنا تاوت يوم نملأت بسحنا كريستوس كاب صحوخ خازغلو استمرتوني يبلون قال يبلون الو
سلاز بزعبة تايتل يكون بزعبة عقمي أمين دوسام سلاز كل جزء نسخة سبك مسكرة الكاس عيد ليه كاني أسوأ قويتا ناي قويتا بتعمل فوتو بقول عاي كله نعيس أبويز مسكرة ليلك مسكر سبا يكبر ليلك ناي منيز مسكرة له زغار دلاي كابل بس I don't care hello that's why كاب أملاخ مبر كاب سب زي كون عند أبدا يسحبني رباولوس proof زقبر اللي نعيس لا أخني أبويو اتناتي حواريانات اتناتي تلوغو فاتحة عليها بفرا يزرعي بالنيرو بعيا يزرع الو سلازي قدمي تايتل محسامنا يلي النار ختل عليه قباكاي منفسو عقمي اندحر زي بالكاكن كابتي سخا حواري عيلكا تزاريب كازلخا اتي بمكرا زتفتنا ود مزمور نصي حيش ترى ود مزمور نصي حيش كريستوس ناي بحق زفولتا هلو قبر حواريات معراف تشعته زقرم ود مزمور علومش قويتا ساول بصدال برهان مسوقو نمن كيديلو ناب حنانيا زبال قويتا ناب حنانيا براي ترايوا حنانيا ساول كم زبال عبد دمشق لمو وا قويتا ترى ود مزمور نبره يزبلكا بك ود مزمور سي فيجنري رايري نغاب قويتا يسمع يلاخ ساسوا قويتا زمهاركم زبلنا ازنا مهاركم دق مزامورتي غبورم حدا ود مزمور مالت نغويتا خموت نغويتا خغلغل دلو زغونه سب مالت الو يسوع كريستوس قويتاي ويلكم زايده هانا تبع ود مزمور ينيرو ترى ود مزمور رايري كيدن باولوس يدن بيرص عليلو ثلاثه معالتي عينو تدفين ينيرو عين تسبغفت الو ود مزمور قوي ترى ود مزمور ترى والله منفساوي عقمي نيروم بزوع زين تاي مثلنا بتعامي زي اخ طنقولا دليلو سمع زي اخ لا غزي يزاربلان حواريا اندحر إلهم نس قبات كفسني زبلالو مسفسسك اخ حواريا تبع الو نتوشتها زلو تحسو يا حواريا زبله كامبر نحنت تاني كان امنا زما يلا زما زي اخم زي اجر شفيني يالو ها اكيدكم زي انت تبال ده زي ها ماي تدعم فريقكم ماي مش نمنتاي ماي سلازلوا دحر داي بلاخ بلاستيك دازيا ماي سلازلوا ماي تبال ماي زي بلاخ بلاستيك من بسوا عقم من دحر زي بلكا بلاستيك حواريا زبلكا من بسوا عقمي من بسوا تلوغي حواريا زبلكا it's not معرق ايكونن تلوغيو صقايو سراحيو اقلقلوتيو نخالوت نمهناتيها تلاخ نرسخ يكون كان نرسخها ولديها الو انا نرسي ولدي انا خم ولدي اسمع لا سابيت املاك الو ولدنتي نعخاين نعخا خلقل كنس ولدنتي يا شيطني ولدنتي تزخبره لو مجمرتا ولدنتك بقبو مردا نقويتا بقلخا بكم ولد مفلات منفساو تمكرو خهلوكا بقدي يسوع كريستوس قويتاي مزلنا غيزي قلطفه رابعي بيت كريستيان كمسرت عقمن حيلن منفساوي بصحنان زلو يحواريا زبال هذا حواريا تا چرچ تا محبر املاح اندهم حواريا غيرات لخك ادلا اكيدي كونكو انت تغبريات لخك ادلا وانجيل ابزي تسبكو بوتا امنت ابزي بولو بوتا كيتكا بزعبا كريستوس كسبخ مهيركا يعبيخا طرنيفكا اكومبليش غيركا ستابليش غيركا كم محبر اقيمكا نخت كيدي حواريا غيرات لخك ادلا تا محبر املاح سلازي حدا حواريا زبحال بيت كريستيان كبادو كابي زاربالو كبادو سكب كبادو كاب زيرو بيت كريستيان كمسر زغل كم محادر زغل كمهر زغل كعب زغل كم محبر املاح ستراكشر اوصيو اقيمو عدلاديلو نكريستوس بحبرت امنا زلوم فلطات ودا املاح زلوم اغولا سبو زغنو نا بلعت بصحنا كريستوس زعابيو استابلش تجبر كوميونيتي كمسر زغل حواريا زبا يسوع قويتاي كورنا املاغيم زاسواي بعل باولوس وانجيل ابزي تسبكو بوتا اتيم وانجيل سبكو
يبرتعوهم يعبيهم قاسو تقبرلهم قليهم أب قليهم شماغلي تقبرلهم أب قليهم قاسو تقبرلهم شعون أم محبر كستو إلهم دبدبة ملختي استسعفي كوايخا ملخت نفتن بزمسرة المحبراتي سعيفون نام محبر كستو سو حدا هواري عنبلو محبر أملاح كمسرة زغل بعد كريستيان استابلش يقبر زغلي هم سلك تحزي كالكاس شرشة مسرة شعو هواري هتبقى ودو مزموريخا ودو مزمور مالز تحت درجة خاي مسلك حق أنيا ناي كريستوس صعبي نكريستوس رؤسو ذهبه نموز تدالوه ولد مالت ورنا أملاهم أسوأ قويتا دك مزامرتين من يوم بعد هواريات يبال نيرب نخالو دك مزامرتها دك مزامرت يوحنس كم زي قبرو دك مزامرت أيهود كم زي قبرو دك مزامرت هاجنا يبلو عيسى يبلو نيرب دك مزامرتنا قويتا مالت موتات تنسو موتات كتنسو خلوا يريو كيدم وانجيل بزيت جرم تسألين فوس دموتو أجانن توتو قالوا بلهم نيرب ترى ود مزمر قدم هواريا جرم ملعاهو مجمع دك مزامرت جرو ورنا قويتاهم سو قدامنا تابي ود كنسرعو زلنا منفساو علم منفساو عقمي صح قدمي باستر دو وانجيلاو دو نبي دو ممر دو حوارير مبالكا مجمريا منفساو عقمخا هنص انا سي نمن مو خعبي يخيل الكحسب نمن كمرح الكاخيل كبادو اتسي كبادو اجميرسي ستابلش يقبر يخيل الكحسب عقم اندحر زي بالكا يتوصا كچوف خا هاي ايت الاخكا الو ايت الاخكا ديت الاخكا قويتا مسخا قويتا دي الاخكا منفسون كبرون مسخا كلق غايكن كبرنا املاكن مانياتو ها كسام ودات عالم انا مسخاتكم يلو قويتا نساتهم كا وصيم سبخ نقالوخا بز سعبت عمرات تاي قبرو نبره يصنع نبره قويتا نقالو نتي تلوخو مسحابكا نقالو بقدي بتمرتن تامراتن كصنعو تمرتن تامرات مالت موتات متسا ايكونا لبسب كخفتلكاو نبعلو استامرات وانجيل زي سبع سب داقم كولد كاو زعبي تامرات يلا زي دحانو سبات كدحنو كاو زعب تامرات يلا يسوس قويتا خباي زعبي باي زامنس خباي زعبي تامرات غبريم يلو حواريات غيرم دي غبر انتي غيرم 4 معالتي زغبر موتا تسيمنم بالا لازارا تسيمنم سب ابلع بحر خيدمنم نحمش حساب ابلع منم مخمنا قويتا زعبي تامرات ايغبرون مالتي قويتا نمان نبسب داقم كولد نمان نبسب ايغبرن ناواريات مجمريا معنى بجكا ناواريات مالت وانجيل وانت يمسبخو نمجمريا غيزي داقم كولد جميرو سب حواريا قويتا دي غبرو قويتا مويتو تسي غير ساتهم قد داقم مولا جميرو زعبي تامرات وانجيل داقم مولادي That's why Paulos قويتا نساول مستقلصلو نبانان يا غير له مغنياتو وانجيل ندق سباتي توهيبو بدق سباتي طراي يسفح ማንም መልአክ መጪ ወንጌል አይሰብኽኒ ጎይታ ወንጌል አይሰብኽኒ ኪድናብ ክስቶ ይዝብለክ ምክንያቱ ንደቀ ሰብ ሂቦም ኣብ ሰማይ ምድሪ ስልጣን ተዋሂብኒ ኪዱ ንብዘሎ ፍጥረት ወንጌል ስበኹ ኢሉ ሂቦም ወንጌል ተዋሂብናይ ጎይታ ዘይገበሮ ተአምራት ዝኸበረ ተአምራት ንዓና ተዋሂብናይ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ወረና አምላኽ ዛስዋይ ቀርኔሌዎስ 10 ግብረ ሐዋርያት 10 ቀርኔሌዎስ መልአክ መጪ ንስኻ ምጽዋትካ ተዘኪሩ ንስኻ ኣብ ሰማይ ጻድቕ ከምዚ ሁሉ ኢልዎ اتدحنا له قال هو ግን من ጴጥሮስ ይዘሎ ሞኸል ካጸው አይሎ አሎ እርዳና ወንጌል ንደቀ ሰባት ተዋሂቡ ባና ጥራይዱ ካድ ሰፍሕ በኋላ ይሰፍዕን so we need apostles በጣም ሐዋርያት የድሉና ናና ነዚ ቪዥን ነዚ ቸርች ነዚ ወለዶ የድሉና ግን ሐዋርያ ከተባሃል ከለኻ ብራዘር ታይትል አይኮነን ማዕረግ አይኮነን ደሞዝ መክፈል ይኮነን አድቨርታይዝመንት ይኮነን እዮይ ስራይ ስራይ ወንጌል ኣብዘይ ተጸብዖ ኣብዘይ ተበጽሕ በቶ ወንጌል ኣብዘይ ተሰብከ ቦታ አቲኻ ሴርካ ነቲ ዘሎ ጸልማት ቀንጢጥካ ውግእ ክኸውን ይኽእል እንዳጠንቆልታ ዓዲ ክኸውን ይኽእል ነቲ ሙሉ ዘሎ ከም በዓል ፊልጶስ ንከተማ ሰማርያ ብጥንቁልና ተታሒዛ ዝነበረት በዓል ስምዖን ከይድካን ክሳዕ ዝግረሙ ዓበይቲ ሓይሊ ሒዝካ ክትከይድ ከተማ ሙሉእ ክትግምጥል እዚኣ ሐዋርያ ዝብለካ ሃሎ ርዳና سرحك أي حواري زبلك دكتور زبله سرحي ثلاثة مهاري ها قدام هاي سكول ناتمارنا خلنا بزول الموكون نيرة
ሓደ ናይ ባዮሎጂ መምህር ካብ ሂንዲ ንመጀመርያ ግዜ ባይዘው ያብ ዘመንና መምህራን ካብ ሂንዲ መጽፍ እቲ መምህርሲ ዶክተር ሙሉእ ዶክተር እኮ ግን መምህር ናይ 10 ክፍለ ኮይኑ መጽና ናዓና ባዮሎጂ መምህርና ነይሩ you know ብሰንኩ ናይ 10 ክፍለ ባዮሎጂ ዝሓመቅኩ ኮይና ኣነ ብሰንኩ ቋንቁ ገለ አይስማዓን እቶም ናትና እቶም ኤርትራ መምህራንና እቲ ካልቸር አሎ ተባህል ፈልጦ እዮም ክትጋገ ከለኻ ቆጽዖኻ ይምዕዱኻ ኣዘራረቦም ገለ ሁሉ ያትወና ኢና ይርዳና ንዑ ግን ምርዳቢኒ ብሙሉእ ተማሃራይ ናይ ሃይ ስኩል ትምህርቲ ሸለል ክብሎ ጀሚር ብሰንክ ተም መምህራን ናይ እንዳው ማንያቱ they don't care ብዛዕባኻ ተማሂርካ خلاص ኣቲኻ they don't care እታ ሓደኸ ስድራኻ ፈልጦይ ወዲ ገዛውትኻ ቤተሰብካ ስድራኻ ፀውዕ ብለካ he cares about you because he's your brother ታደ ግን ፕሮፌሽን እንጀራ ደለ ይመጽዩ ዩኤን ያተኸፍሎም ነራኻ እንግዲህ ኤርትራ ይኮና ተኸፍሎም ሉክ ኩሉ ጊዜ መንፈሳዊ ዓቕምኻ ከተዓቢ ቀዳምነት ኣብ ህይወት ክንሰርዑ ዘለና ኣነ በኢየሱስ ክርስቶስም ጃያንት ሲተሱዶ ኣሜን ዶሰም ኣነ ከምዚ ዝብሉ ዘይኮነሲ ንበዓል ጎልያት ዘሪሮም ፍትሕ ዘምፁ ሙታ ዘተንሱ ወንጌል ኣብ ዘይተሰብከ ቦታ ከይዶም ጥሒሶም ኣትዮም ናይ በሓቂ ሐዋርያ أنا خمزية تمزت زي بالكاني بشماي كويس تسوعني خاصة ناتي كويس تقبلوني خاصة أتاي أيوة أي قبول بعد فلت أي قبل كبعد فلت شكر يقولون أتعقل قلوت كعت تسويت كعت عيو خانده يمسكر بعد بك كده إيش كويساي كبرنا عملا سو ترابعي حدث بهواري زبلو كابادو وانجيل ابزي تسبكو بوتات چرچ مقيلكا سلازخدكا حسغا حواري يكونكا زارب الله يسوس غويتاي امين دوسم اي ثينك خيتردانا مخسر حزنا انا مسينا لو انت مسلني اي ترداتنا چرچ مقيلكا چرچ سلازغبركا حواري يكونكا نسا زباسكا زفليكا مگدي قنعت كون تخليخا جيغات كون تخليخا بزعبو اين زاربني الو زي ناي ماينر زربا ابتتا ناي تحت درجه اتينا ينزربنينا نحنا يسوع كريستوس غويتا حواريا زبلكا نسخا وانجيل عبد يتسبكو بوتا اتيخا چرچ عبد يبول بوتا اتيخا وان چرچ خت مسرت كلخا يو ار ترو بروفيت ترو ابوستل مزاز امنت تخيلكا كافتي زنبره منقس املاح شموم تمزغيبو زنبروسي شموم ابزي تمزغبو سبات اتيخا نسماي شموم زمزغبو جيركا ذاس واي باولوس كزارب كلو سب تسلونكي اخليل تمكحته يقوم بالنيرو اب سماي صباح نغو تمكحلو انا كون زياتهم نا غويتا مصيم تبللو تمكحت جيركا الله خما كبرنا املاخ يسوع كريستوس غويتاي ذاس واي باولوس سب قرنطوس كصفولم كلو بزحاتكم معبيت انتلوهم بونجيل كن انا وليدكم يبلم نيرو زعبيخا بزحات كلو خولم كبوتا نابوتات كيت كلخا زعبيخا زدغفوخا زغواسيخا بزحات كلو خولم تولد كايم كن كلولا سو ابوستلس نبلم وانجيل ابزيتا بوسسب كبوتا اتيوم وانجيل زخفتو سبات ማለት ቸርች ዝመስርቱ ሰባት ማለት ክብረና አምላክ ይሁን አሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሓምሻይ ብቑዕ ዝኾነ መንፈሳዊ መሪሕነት ዘለዎ ኾናል ብቑዕ ዝኾነ መንፈሳዊ መሪሕነት ዘለዎ ኾናል ሓደ ሐዋርያ ንብሎ መንፈሳዊ ብጽሕና ዘለዎ ኾናል ማለት ከመሓደር ዝኽእል ቸርች ክመርሕ ዝኽእል ማንያቱ ቸርች መምራሕ ቸርች መስራት ኖርማል አይኮንም ኮሚኒቲ ናብ አምላኽ ከተመጽለላ ኮሚኒቲ ብዙሕ ነገር ይዘልዮ አገደ ይጎንኩ ናብራ የድልዮ ጣና የድልዮ ትምህርት የድልዮ ኤዱኬሽን የድልዮ ብዙሕ ነገር ፖለቲካል ሎ አማንጎ ዛቱ ብዙሕ ነገር ስለዘሎ ንምሕዳር መንፈሳዊ ማቹሪቲ ከተመሓደር ክትገላለካ ኖ አነ ምሕዳር እኮ ጸጋ አይኮነ ወንጌል መስባኽ ወንጌላዊ ኻሳ ሐዋርያት ወድ መዝሙር ኻሳ መንፈሳዊ ምሕዳር በጣም ወሳኔ ህይወሰብ ህይወ ሰብሲ እድሚው ዘመኑን አሚኑ ናባኻ መጽ ይዘሎ አሎ ዛስ ዋይ ጎይታ ኸይመስዮም መሲሎ መዝሙድሪ ዝብላዕ ከይሮሱ ኸይሶኑሲ ስደዶም ኢሎሞ ዋ ዝብላዕ ዳን ሰኻትኩም አቦም በሪሎ ሂስ ትሬኒንግ ዝገብሮም ነይሩ ዝብላዕ ዳን ሰኻትኩም በርሃቦም ዋ ሞንዓና ደሞ ሓሙሽ ቀጫን ክልተ ዓሳነን ዘለዋና ጎይታ ይብልናን አምጾንስኪ ባሪኹሎም ዛስ ዋይ ኣብ ግብረ ሐዋርያ ወላ ሓደ ተአምራት ናይ ምግቢ ትሬኒንግ መሬቶም ሸይጣን ክመጽ ጀሚሮም ማንያቱ ነቲ ህዝቢ ከብልዕዎ ከም ዘለው ፈልጦም ይሮም ንስኻትኩም ኣብልዕዎ ከም ዝብሎም ፈልጦም
سو أقلقلوت كل انتنا خايز حتكا جيزي خايز حتكا عدمي خايز حتكا حيل خايز حتكا جنزب خايز حتكا كله يز حتك سلقوا يتاختبوا وين كتموت كتسوا تخليها كسع هندزي أوشتها كم زعينة تشالنج تصبيك كم زعينة حلافنة تصبيك عند عركوينو معرخ نديخا منفسا وعمغا كتبرتو عزلكا معرخ نديخا منفسا وناتكا بصحنا كتعبيو زلكا أسواي حوارياتيو ناب أخل سبعي ناب ملأت بصحنا خبصعنا ما تشركوا قبرنا أملاخيكم أمين يسوس كريستوس قويتاي يسوس كريستوس قويتاي أنا حواريات مرتقلتي فخود دادلي الله طعيماتكم ولا أنا طعيماتنا يا دلا خبرنا أملاخيكم مخصل له مس حواريات زخدوا قويتا جن حواريا إلو هتصوعك خلوسي نتصوعيت نتأتلوخو أنا سكل خكاد اللي لوخو خبلك خلو ترى إدنا دي دلخنا ها ويبعلنا دينا تقادلنا بجخبة ليخ كان نديخا مونتاكي قبر بجخبة 5 قبر ليخ كان نديخا بجخبة 5 قبر دينا نبلو دوس ناي بحق تصقا مسو زخي تصقالو زعبا مس حواريات زخدو تصقا كنرينا لمعان كبرنا أملاخ يوم يسوس كريستوس قويتاي قداماي قرنطوس 10 تخلتن كيدنا قداماي قرنطوس 10 تخلته ويلكم مانوفغات قداماي قرنطوس 10 تخلته كبربعه جميره خنببه امبارك وهبت ببينيو منفس غنا حدا نسيو اغلغلوت ببيني غويتا غنا حدا نسيو ግብረ ኃይል ድማ በበይኒ እታብ ኩላቶም ኩሉ ዝገብር አምላኽ ግና ሓደ ንስዩ ግና ኸን ነፍስ ወከፍ ምግላጽ መንፈስ ንጥቕሚ ይወሃቦ እዩ ንሓደስ ቃል ጥበብ ብመንፈስ ይወሃቦ ነቲ ሓደ ቃል ፍልጠት በቲ ሓደ መንፈስ ንሓደ ግና እምነት በቲ ሓደ መንፈስ ንሓደ ድማ በቲ ሓደ መንፈስ ናይ ምፍዋስ ውህበት ይወሃቦ ንሓደ ኸ ግብረ ኃይል ንምግባር ንሓደ ትንቢት ንሓደ ድማ ምልላይ መናፍስቲ ንሓደ ድማ በባ ዓይነቱ ዘሎ ቋንቋታት ነቲ ሓደ ኸ ምትርጓም ቋንቋታት ይባዕ እዚ ኩሉ ኸ ንሱ እቲ ሓደ መንፈስ ከም ዝደለ ገይሩ ንነፍስ ወከፍ ገጊዱ እናመቐለ እዩ ዝህቦ ኢሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ናባይ ግብሩ ሓሳብኩም ኩሎ ዞም ተሻዓተ ውህበት እዚኣቶም መንፈስ ቅዱስ ከከም ዝደለዮ ንሰብ ዝህቦ እዩ እዚኣቶም ናይ መንፈስ ቅዱስ ውህበታት እዮም ሐዋርያት ነቢያት ጓሶት መምሃራን ግን ናይ ክርስቶስ ውህበት እዮም አሎ ሕጂ ክእርም ወደ ሌለ ዘሎ ኩሎ ሓደ ሰብ ነቢ መፂ ኢዱም ቢሩሲ ነቢ ይገብረካን ምክንያቱ እቲ ነቢ ንሕና ብመንፈስ ቅዱስ ኢና ንለኣኽ ናይ መንፈስ ቅዱስ ሼር ክንገብር ንኽእል ኢና ጸጋ ንምንባር ኢድ ሽማግለታት ኣባኻ ዘሎ ውህበት ጸጋ ክትሕድሶ ኢልዎ ንጢሞቴዎስ መንፈስ ቅዱስ ኢምፓርት ክንገብር ኢምፓርቴሽን ክንገብር ንኽእል ኢና we will never impart ንሓደ ሰብ ጓሳ ክገብሮ ግን ኣይከኣልኒ ከዕብዮ ኣለዎ ጎይታ ክምህሮ ኣለዎ ብሓደ መዓልቲ ጓሳ ትገብሮ ሰብ የለን ብሓደ መዓልቲ ሃዋርያ ትገብሮ ሰብ የለን ብሓደ መዓልቲ ነቢ ትገብሮ ሰብ የለን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዞም ጸጋታት እዚኣቶም እዞም ውህበት እዚኣቶም ግን بإمبارتيشن بإدامبرو سمعت نزلوا زنافق أسب كوهاب غل نهواريان النبي يكون زوهاب نسأم أنت الله يمسع بغمو ما يسته أمين لو سم زاس واي نفس واي كيف كتنبأ حرر بني له متعب كدوس هلو نمن نقوله نمن حرر زبلة كنبأ يخل إذا سجّاتها زياتهم نزس أما سب كوهاب يخوليهم نقوله سب كوهاب غل نزس أما نزيد ليه سب كوهاب غليو تلوخو حواريو تلوخو حسكا كيت كلخا كن زوم تشعته وهبات ابسلسه كاتيجوري وي ابسلسه عينت نفليم قداماي باور جيفتس دبالو ناي حيلي وهبات دبالو مال كالاي ريفيليشن جيفتس ناي مغلاط وهبات دبالو سالساي انسبيريشن جيفتس ناي منغغح ناي متببع ناي مصننا عدو خنبل ناي مصننا عدا حيش بناي مصننا ጸጋታት دبل ناي حيش ابسلسه كاتيجوري نفليم زيهم بتعم أقدس يوم زيهم قويتا تفقدوا حدا معلتي كبر منفس كدو زبلت كن مرتمي نمهار كلنا إن ديتيل كن أتو يدلي بزعب زيهم زعب زيهم يسوع كريستوس قويتاي كبرنا أملاخ يوم معبر أملاخ تاي مالت يالنا بمنفس كدو ستمرح أتدق فيها معبر تبال so power gifts تبالو ني حيل وهبت تبالو سلستيم قداماي قبر حيلي كلاي ناي إمنة وهبت سالساي ناي فوسي وهبت power gifts تبالو ني حيلي أقلقلو تبالو ني حيلي وهبت زبالو ني قبر حيلي انتي مالت اسكي قبر حيلي كفوسي يفلي فوسي نامنت قويتا موت متسا فوسي دي قبر حيلي فوسي ماينا وين ملوات قبر حيلي الو ابناي قويتا اقلقلوت عقلت قچا حموشه عسى نحموشه حسب مالتيبلاي مقبر قبر حيلي اس يونيك زغونه جريس نبوزحات عقاننت يوص نيرو حيل እግዚአብሔር ሙሴ ነበረም ብዙሓት ተፈወሱ ብለና ተርጀምኒ ናይ ፈውስ ጸጋይሱ ናይ ፈውስ ውህበትይሱ
healing grace نبلوي قبر حيل مالت كن is so dynamic it's so dynamic look ወንጌል ኣብ ዘይተበጽሖ ቦታ መንፈስ ናይ ግብረ ኃይል ጸጋ ሒዝካ ከተኣቱ ከለኻ ከቢድ ዝኾነ ተኣምራት ክርኢ ከለው እንታይ ዝኸውን ዋው ናይ ባሕቂ ኣምላኽ ያዊ ልቦም ቀልጢፉ ይኸፈት እሞ ክርስቶስ ሰብከሎ ኣታሜን ደሰም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብረና ኣምላኽ ይሁን በዓል ጳውሎስን ባርናባስ እንደም ኣብ ኤፌሶን ምስከዱ ወንጌል ምሰበኹ እንታይ ሚሎሞ ኣታዚኣቶም ዲያነ ተሓደ ሄርሜስ ኢሎሞ እዚኦም ከምልኹዎም ጀሚሮም ኣታዚኦም ኣታ ኣምላኽ መጽዮምና ስጋ ዘለቦስ ኣምላኽ መጽዮምና ኢለ ሚራክልስ ግብረ ኃይሊ ልብ ሰብ ይዘኸፍተልካ we need that grace we need it ብጣዕሚ ዘድልየና ናማን ግን ኣይኮነን እዚ ኣመን ኣማኑ ኮይኑ ዳግም ተወልደ ዘኣምን ግብረ ኃይል ጎይታ ድሕር ዝብላሎ ነዚ ካለ ደረጃ نزي عمنتي أمنة نزي بقولهم سبعة نسخة already بكريستوس ويتعمل مستقبلك بقصر حاوي خير خاتبال أمين ده سمع أمين ده سمع فوز ده دحر فوزي كون كان تغير يخسخة تفوز كاي خات جمر تفوزي بأمنة كاي خات رغبة أمين ده سمع already تفوز كاي زبلك أقويته نخذ فوز دي خات تسعر تفوز كاي خات جمر مقلات نايت فوزي أمنة كام إكسرسايز مكبر معناته كل جزء ده دحر هواريا ده دحر نبي أكيدني إذا خلى معالت خندن كفويل أمين ده سمع ኢየሱስ ክርስቶስ ጎይታ በእምነት ከተዓብለ ካሳ ፈውስ ምክንያቱ ፈውሲ እንጀራ ወልዲ ስከበት እንጀራ ወልዲ ክብረና አምላኽ ይሁን ፈውስ እንጀራ ወልዲ ስከበት በቃ ፈውስ እንጀራ ወልዲ ክብረና አምላኽ ይሁን ግብረ ኃይል ግን እዞም ሐዋርያት ግብረ ኃይል ጸጋ ሒዞም ክኸዱ ከለው ከቢድ ዝኾነ ተኣምራት ይኸውን እሞ ልብ ትሰብ ቴንሽን ናይ ትሰብ ኣቃልቦ ናይ ሰባት ናባኻ ይስሓብ እሞ ወንጌል ትሰብኽ ክብረና አምላኽ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ተኸላይ ናይ እምነት ውህበት እዚ ናይ እምነት ውህበት the highest phase grace ናምነት ወንጌል ክንድሕን ከለና መለኮታዊ ዝኾነ እምነት ኣይኮነን ኣባና መጺ ኣብ ልብና ዝነበረ እምነት እዩ ፍረ መንፈስ ገላትያ 5 ፍረ መንፈስ እምነት ኢሉ ኣሎ እዚ ንፍረ መንፈስ መንፈሳዊ ባህሪ ኣባኻ ንኽግለጽ ዝመጽእ ናይ እምነት መንፈስ ናይ ኩልና ባይዘው ዝደለና ኣመንቲ ኢና ንበሃል ምሽ ስለዛ ኣመና ኢና ድሒና ዘለና ስለዛ ኣመና ኢና እምነት ኣሎ ኩሉ ሰብ እምነት ኣሎ እቲ ዘይምእማን ንባዕሉን እምነት እዩ ንኻልእ ስለዛ ኣመንካ ኢኻ እምበር ንባዕሉን እምነት እዩ ንሱ ኣሎ ንነጋቲቭ ነገር ስለዛ ኣመንካ ኢኻ እምበር እምነት እዩ ንባዕሉስ ዘይምእማኑን እምነት እዩ ንባዕሉስ ሶ እዚ እምነት እዚ ጸጋ እዚ is dynamic phase እዚ ጊፍት እዩ ንኣገልግሎት ዝመጽእ መንፈስ እምነት እዩ ክብረን ጎይታ ይኹን እዚ መንፈስ እምነት እንድሕር መጺካ ኣብ ልዕሊ ባሕሪ ክትከይድ ኢኻ ትጅምር ኣታ በራብሩኒ እዚ መንፈስ እምነት እንድሕር መጺኡ ኤክስትራኦርዲናሪ ዝኾነ ላይፍ ነቲ ዝገጥመካ ዘሎ ንፋሳትን ማዕበላትን ሽግራትን ኩነታትን ልዕሊኡ ከም ትመላለሱ ዝገብረካ እዚ መንፈስ እምነት is a gift ጳውሎስ ተኣሲሩ ከተማ ሮሜ ክኸይድ ከሎ መርከብ 14 መዓልቲ ክጭንዕ ከላ ደቂሱ ኣነን ኣምላኸ ይኣምነ ይብል it's a spirit of faith ኣብ ልዕሊ ባሕሪ እንዳተሰባበረ እንዳሞተ ከሎ ነገራት ያው ክኾን ኢኻ ትብልሳ spirit of faith መሊኡ እዩ ኣሜን ነው ሰማ ኣረ ጎይታ በይነኻ ይሓድለኸካኒ ኣታ መሊኡ ዓጽጊቡ ይዝለኸካ ክብረና ኣምላኽ በይነኻ ይለኸካኒ ዛስ ዋይ ካብ ላዕሊ ሓይሊ ክሳዕ ትቕበሉ ኣብ የሩሳሌም ጽንሑ ኢሎም መንፈስ ቅዱስ ክሳዕ ዝመጽእ ጽንሑ ኢሎም ሓይሊ ፈውሲ ኩሉ ነገር ምስ መልኦም መንፈስ ምስ መልኦም ናው ጎይሎ ክብረና ኣምላኽ ሽዑ ምውታት ትስእ ሓይሊ ትስእ ከቢድ ጸጋታት ክብረና ኣምላኽ ሶ ኣፖስትልስ እንድብሎም በዞም ሰለስተ ጊፍት እዚኣቶም ኣብ ኣገልግሎቶም ዝግለጽ وني زياتهم يدليوهم نامنت نحدا نبوجئ تلوخون نحدا هاجر مس حدا إمباسي خزارة رب تلوخون ببينو أطوار دي نحدا إمباسي زلا أخسبسي تانكي كلاشين غير كتلوخون يا بادلا فايل مش لو أتصابيك تمشاشيت كا دوموزو تبو غير كا سيدي زبل ناي انترناشنال تارجا غير كا قال يا هادلو مش يغير مخنياتو تقولي لوخو كوي تحدنا وتدرنا زلاخك
مجبي أسوار وتادر هنش ما حكيني كل يوم كله خادم أتم قدهم كن ببيني نعمنا تمسح عليهم بس أخذ زرار بكالس برين عيسك زرار يا نعمون زرار بالكاب بغلاشين قال لي عيسك بس نعم حدا نوقت له خبر لا كير ريهم نبلا خيد قويتا خلق كاخلو نتزل خكا زلو تلوخو نعو زخون ملكوتاوي قبات ملكوتاوي وهبت لي يزلا امين دوسم كبرنا املاك سو قويتا خم حواري خلق كاخلو اي تچنق انا حواري اي انا مكتا عيد كاني بتتصقا بعلو زاربي الو سخا بعرأي ديخا فيجنر ديخا جلس you don't have to prove نسبس prove تقبرلوس يبلكا بعلو تتصقا كاب جيزينا بجيزينا نعبي ناوصه ناتغلصه نخد بتبوعد بوعد امون كتكون كلخا دعبي كا خيدي غويتا داغلصه كا خيدي اباخا زلو نغير ناوصو شعو سخاس انا خمزي مبال ايدلي كاني اوريدي هم مغانم تقبيلو مقايم صقا خما يسوع كريستوس غويتا امين سمع we need ግብረ ኃይል ጸጋ የድልናይ ዘመንፈስ እምነት የድልናይ ፈውስ የድልናይ that's why ጳውሎስ አባሐረ ውጽ መስበለ ናብታ ከተማ حوخ ند جمير فيجنرن تمن مصي نخيسو እንዳይሎም እዚ መርገም አለው ዝኽመውቲ ጸጋ ቢልዎ ፎቶ አጠቅሰኻ አላባ ብዙ ጊዜ ደን ሰብካ ናይታ ከተማ ሹም ባዓሶ ሐሚሙ ጸናሐ ይዝብል ከይዱ ይድም ቢርፉውስ አባህር መጽም ከተማ ሙሉ ተቀቢላቶም በሊዑም ሰቲም ተኸናኺነም ከተማ ወንጌል ተቀቢላ ማልታ ማለት አሎ ዝደ ማልታ ማለት ርዳና አሎ ኩሉ ጊዜ ريما فوسي ما عرف عندي مستفوس تختمه ثم حدارنا يتختمه يسوس أبيلو شرچ هناك نحن نسوق كانينا هلنا مهرنا يلو فوسي لبس أبي زخفت لك لعله هلها قدمه هلها يوسى بيدهن كي موت سيطان كي منطلب كي ساغة السب يعرفه من رسم يسوس كريستوس قويتاي سو نفوسي بحيلي زمن فس امنت ابيوتكم بشم يسوس يغلص اب حواريات راي كونن زغلص اب وانجيلاو راي كونن زغلص مزعاتو غيزي اب وانجيلاوያን اب حوارياتن يدليم ጸጋ ማንያቱ ከምዝበልኩም ወንጌል አብ ዘይተሰብኩ ቦታ ዝላአኹ ስለዝኾነ ማለት ክብረና አምላኽ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሶ ዊ ኒድ ጸጋ ዝግና ማህበር አብዛባ እናትና ወለዶ አብ ቸርችታ አብ ህይወትና በጣም ዘድለና ጸጋ ሶ ፕሊዝ ሌትስ ካም ባክ to the origins amen do sam ክርስትና በዘረባ አይኮንም በኃይል አሜን do sam ለዚህ ነገር እዚ ጽንጽማ ይወስካጅ እሰኻሲ በቃ ተቀበለኒ አፍቅረኒ ምሕረት ግበረለይ ደይኮነሲ በኃይል ካ እንደውጻ ሃሎ ኢየሱስ ጎይታይ ብዛዕባ በቃ ብዛዕባ ከተካታዓሰ አይድለካኒ እትዕዮ በዓሉ ይዘረብ አሜን do sam ይብረና አምላኽ ይሁን ሶ ዘምሰለስተ ጸጋታ ዚአቶም አብ ሐዋርያት ብጣዕሚ ዘልየ ወንጌላውን ክንትንክፎይና ወንጌላውን ማርከለና ወንጌላውን ካ ዘሰብ ልክ ከምዝነ ሐዋርያ ወንጌላዊ የድሊ ግን ወምዛሕቱ ወንጌላዊ ከምዝ ፊልጶስ መጽዩ ንከተማ ሰማርያ ወንጌል ናብ ጎይታ ምጽዋ ዮሐንስን ጴጥሮስን መጽየምካ ስታብልሽ ገረሙ ሐዋርያ ጸጋ ትሪብሎ ሐዋርያው ጸጋ አጽኒዑ ደዋቢሉ يعبيو ستراكشر اوتيو من محدار كل ነገር ገሩ ማቹር ገሩ ዝገልፈክ ወንጌላው ግን ከይዱ ወንጌል ሰቢኹ ሹዕ መላኽ መጽኻ ወንጌላው እንዴ حدث لب ኢትዮጵያ ወኻ ኸይዳለሁ ፈረስ ገሩሞ ኢሉ መላኽ ካ ሒዝዎ ኸይዱ አባኸ ምስማ ወንጌል መሰበኸ እዚ ተንብቦ ደለኻ ተሰውዕሎ ዲኻ ዋ ማንም ደገለጸለይ ዶ ዝዑ ብዛዕባ ማን አንዶ خديب ዶ ደይብ ምሂሩ አጥመቃ ቢሉስ መንፈስ እግዚአብሔር ካ ትራንስፖርቴሽን divine transportation አሜን ዳሰም መንቲሎ ወሲድዋ ወንጌላው ሆሚ ኮፍክ ብላይከልኒ ሓደ ቦታ ካል ማዓልተ ንሪና ኣብ ቸርች 40 ዓመት ጌርካስ እንታ ወንጌላዊ 40 ዓመት ኣብ ቸርች ጌርካ ወንጌላዊ ብራዘር حسبላ ኣብ ቸርች ኮፍ ክብል ዝፈቀዶ ፓስተር ጥራይ አነ ማሪና መምርን ፓስተር ጥራይ ኢየሱስ ጎይታይ አነ ዝፈለጥኳ ጽቦት ዝብላ ከካፍለኩም ኣብ ቸርች ኮፍ ክብል ዝፈቀዶ ፓስተር ኤንድ መምህር ጥራይ ካለ ሁላህ አትወጻለክ አታዝ ወለዶዚ ክትሲ አሜን ዳሰማ
ክብረና አምላኽ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይ ደስ ይልንኻ መንፈስኩም ሓጎስ መሊኡ ወሬስ ደስ ይልን ኢየሱስ ጎይታይ እነግረኩም ኣለሁ ኣብ ቸርች ፖዚሽን ክትሕዝ ትቃዳደም ድሕር ኣለኻ ያረ ፓስተር ክትኮን ኣለካ ሃዋርያ እንዳበልካ 40 ዓመት ኣብ ሓደ ቦታ ኮፍቴልካ ግን ያርኖት ሕሰበላ ክትከውን ትኽእል እንዲኻ ግን ሕሰበላ መርምራ ህይወትካ ማለት እዩ ወንጌላዊ እቴልካ ንሲ ወንጌላዊ እንዲሁ ናይታ ቸርች ወንጌላዊ ተሸይሙ ኣፍታ ቸርች ክንደገሩ 40 ዓመት 20 ዓመት ኣረ ሕሰበላ ንማሃሪና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብረና ሕሰበላ ይድብል ኣለኹ ጌጋይ ኮንኩን ድብል ኣለኹ ግን ሕሰበላ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ናይ ለባማት ሕሰበላ እዮም ደብሉ ዝዕዳጋ ትከይት ከለኻ ኣብዚ እንዳዕዳጋ ጤለ በጊዕ ክንዲ ዝብለኻስ ዋ ሕሰበላ እዮም ድብለኻ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብረና ኣምላኽ ይሁን ሶ ሃዋርያዊ ትምህርቲ ኣብዚ ወዲና ኣለና ክብረና ኣምላኽ ይሁን